تالاس دەرياسى بويىدىكى روھتىن ئىلھام ئېلىش كېرەككى، ھەرگىزمۇ ماناس دەرياسى بويىدىكىدىن ئەمەس. ئۇلار خىتايلارنى شەرقىي تۈركىستاندىن باشلاپ قوغلاپ، سەددىچىننىڭ ئىچىگە تىقىۋەتكەنىدى. تالاس مېدىيا. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. تالاس تور ئېكرانىغا خوش كەلدىڭلار. بۈگۈن ئالدى بىلەن ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن ۋە ھەممىڭلارنى يۈرەكتىن سالاملايمەن، قېرىنداشلار. بۈگۈن ئەسلى ۋاقتى ئورۇنلاشتۇرۇلمىغان ۋاقتىدىلا بىر نېمە قىلىپ قالدىم. بىر پروگرامما قىلىشقا ئارىلىقتا بىر ۋاقىت چىقىرىلدى. شۇڭا بۈگۈنكى پروگراممىنى قىلماقچى بولدۇم، قېرىنداشلار. ئالدى بىلەن ئۆتكەن 2 ھەپتىدە پروگرامما قىلالمىدۇق. ئۇنىڭ ئۈچۈن كەچۈرۈم سورايمەن. ئۇنىڭ ئەمدى قاتنىشىدىغان قېرىنداشلىرىمىزنىڭ، مېھمانلىرىمىزنىڭ ۋاقتى چىقمىغانلىقى ئۈچۈن شۇنداق بولۇپ قالدى. بۈگۈن ئەمدى خەلقئارا ۋەزىيەت توغرىسىدا بىر پروگرامما قىلماقچىمەن. شۇڭا ماۋۇ نېمىدىن، سكېجۇلدىن سىرت بولغاچقا، بەزى بىر نېمىلەردە فورمات بىراز ئوخشىماي قالدى. ئۇنىڭدىن كېيىن بېشىدىكى مۇزىكىلار قويۇلماي قالدى دېگەندەك. شۇڭا توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ۋە يۇتۇب بىلەن نېمىنىمۇ بىر تەكشۈرۈۋېتەي، ئىككىلىسىنى، ئىككىلىسىدە مېڭىۋاتقان ئوخشايدۇ. ئوكەي، قېرىنداشلىرىم، ئۇنداق بولسا، بۈگۈن تېخنىكال نېمىدە ئۆزۈم يالغۇز بولغانلىقىم ئۈچۈن بىراز ئەيىبكە بۇيرۇماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمەن. بۈگۈنكى ئەمدى ئاساسلىق نېمىمىز، پروگرامما خەلقئارا ۋەزىيەت توغرىسىدا بىر ئانالىز پروگراممىسى قىلىشنى توغرا كۆردۈم. چۈنكى بىزنىڭكى مۇشۇ ئۆتكەن 2 ھەپتە بىز پروگرامما قىلالمىغان ۋاقتىمىزدا نۇرغۇنلىغان خەلقئارالىق ھادىسىلەر يۈز بەردى. ھەم بۇرۇن قىلغان بىر پرېدىكشنلىرىمىز، ئالدىن مۆلچەرلىگەن نەرسىلىرىمىزدىن بەزىلىرى روياپقا چىققان بولدى. شۇڭا بۈگۈن بىر خەلقئارا مۇناسىۋەتلەر توغرىسىدىكى مۇشۇ دۇنيادا بولۇۋاتقان ئىشلار توغرۇلۇق، بولۇپمۇ بىزنىڭ خەلقىمىزنىڭ دىققىتىنى تارتىدىغان نۇقتىلار توغرۇلۇق بىر قانچە نۇقتىدا پروگرامما قىلىپ، مۇشۇنى ئانالىز قىلىشنى توغرا كۆردۈم. ئالدى بىلەن قېرىنداشلىرىم، بىرىنچىسى، شەخسەن مەن، ئەگەر بىزنىڭ پروگراممىلارغا ئەگىشىۋاتقان قېرىنداشلار بولسا ياكى مېنىڭ ئانالىزلىرىمغا ئەگىشىۋاتقان قېرىنداشلار بولسا، مەن 2 يىلنىڭ ياغى شۇنداق بىر نەرسىنى ئوتتۇرىغا قويۇۋاتىمەن. يەنى نېمە، ماۋۇ ترامپ ھۆكۈمەتكە كەلسە، ئامېرىكىنىڭ ھۆكۈمىتىگە، روسىيەنى قوش تىرناقنىڭ ئىچىدە ساتىدۇ، يەنى ئۇكرائىنانى ساتىدۇ. ھەتتا ئۇكرائىنانىڭ تۆت ۋىلايىتىنى روسىيەگە بېرىۋېتىشكىمۇ رازى بولىدۇ دېگەن گەپنى مەن دەۋاتقىلى 2 يىل بولۇپ قالدى. ۋە ھەممەيلەننىڭ كۆرگىنىدەك ئاقسارايدا بىر ئىككى رەھبەر ناھايىتى قاتتىق بىر نېمە بۇ، يەنى زېلېنسكىينى بىر بوزەك قىلىش ھادىسىسى يۈز بەردى. دىپلوماتىيە دېگەن نەرسىنى قويمىدى ئەمدى راستىنى ئېيتقان ۋاقتىدا. ۋە ترامپ بىزنىڭ ئويلىغان يېرىمىزدىن چىقتى، يەنى روسىيە تەرەپتە تۇرۇپ بۇ مەسىلىنى ھەل قىلىشقا قەدەم ئېتىشقا باشلىدى. بۇ يەردىن زېلېنسكىي يامانلاپ كەتتى، تۈركىيەنىڭ يېنىغا باردى، ئاندىن كېيىن نېمىنىڭ يېنىغا باردى، ياۋروپانىڭ ئاخىرسىدا ئاقمايدىغىنىنى بىلىپ، يەنە ئامېرىكا بىلەن ئۈستەل كېلىشىشكە باشلىدى. ئەمدى ئامېرىكىنىڭ تەلەپ قىلغىنى 500 مىليارد دوللار ساڭا مەبلەغ بەردۇق، شۇنىڭ ئۈچۈن سەن بىزگە تەبىئىي بايلىقلىرىڭنىڭ مانچىلىكىنى بىزگە ئۆتكۈزۈپ بېرىسەن دېگەن تەلەپنى قويدى. يا مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا، خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭ تىلى بويىچە ئېيتقان ۋاقتىدا، بۇ رەسمىي ئۇكرائىنانىڭ تەبىئىي بايلىقلىرىغا چۆكتى، يەنى ئۇنى ئىگىلىۋالدى. بۇنى ئەمدى نېمىدە، ماۋزۇغا يېڭى دۇنيا تەييارلىقى ئالدىدىكى سوپ قاپتۇ، ئۇنى مەندىن كەتتى قېرىنداشلار، ئۇنى كەچۈرەرسىلەر. بەك ياخشى تەييارلىق قىلالمىدىم بۇ تېخنىكال نەرسىلەرگە. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ترامپنىڭ بۇ قىلغىنىنى خەلقئارا مۇناسىۋەتلەردە ھېلىقى بۆرە بىلەن تانسا ئويناش دەيدۇ. بۆرە بىلەن ئۇسسۇل ئويناش. يەنى بۆرە بىلەن ئۇسسۇل ئوينىغان ۋاقتىدا ئۇ بۆرىنىڭ ئىشتا چىشلىۋالىدىغان ئىشلىرى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن زېلېنسكىينىڭ ئامېرىكا بىلەن ئوينىغان تانسىسى بەك كۆڭۈلدىكىدەك بولمىدى ئۇكرائىنا ئۈچۈن. بېشىدا ئۇلارنىڭ گاز بەرگەن گازىغا ئىشىنىپ بۇ ئىشقا كىردى. بۇرۇنمۇ پروگرامما دېگەنتىم، ئەسلى بۇ ئۇرۇشنى باشلىغانلار ئوباما ئىدى ئەسلى. ۋە ئۆزلىرى گاز بەردى، ئۆزلىرى ئۇرۇشقا چىقتى ۋە ئاخىرسىدا نەتىجىدە ئۇكرائىنا تۆت دانە ۋىلايىتىدىن ئايرىلىپ قېلىشتىن سىرت، نېمىدىن، ئۆزىنىڭ تەبىئىي بايلىقلىرىدىنمۇ ئايرىلىپ قېلىش ئالدىدا تۇرىدۇ. يەنى ئالدىدا بىز مۆلچەرلىگىنىمىز توغرا چىققاندىن سىرت، يەنە ئۇكرائىنانىڭ تەبىئىي بايلىقلىرىغا ئىگە بولىدىغان بولدى ئامېرىكا. ئەمدى زېلېنسكىيغا باشقا چارە يوق، بۇنى قوبۇل قىلمىسا باشقا ھېچقانداق ئامالى يوق. چۈنكى زېلېنسكىينىڭ ماڭىدىغان يولى قالمىدى. ياۋروپامۇ قوللايمىز دېگەن بىلەن ئامېرىكىدەك قوللىيالمايدۇ، ئۇنىڭغا كۈچى يەتمەيدۇ زاتەن. شۇنىڭ ئۈچۈن ئۇكرائىنا ھادىسىسى، ئۇكرائىنانىڭ رۇسىيە بىلەن بولغان ماجىراسى ئۇكرائىنانىڭ زىيىنىغا ئاياغلاشقان بولدى دەپ دېسەك بولىدۇ دەپ قارايمەن. ئاناندىن كېيىن ئىككىنچى ۋەقە، يەنە بىر پرېدىكشن قىلغانتۇق، يەنە بىر ئالدى مۆلچەرلەش قىلغانتۇق. يەنى سۈرىيەدە قتش باشچىلىق سەلەفىي گۇرۇپپىلار ھوقۇقنى ئالغاندىن كېيىن، بۇرۇن ئەسەد دەۋرىدە بۇ شىئەلەر سۈننىيلەرنى ئېزىدىغان بىر دۆلەت بولغان بولسا، ئەمدى بۇندىن كېيىن سۈننىيلەر شىئەلەرنى ئېزىدىغان بىر دۆلەت بولىدۇ بۇ يەر، دېگەنتىم مەن ئالدىدىكى پروگراممىلاردا. يەنى مەن ئۇنى دېگەندە بەلكىم بىر 2-3 يىل جەريانىدا بۇلار يۈزىنى ئاشكارىلايدۇ دەپ ئويلىغانتىم. ئەمما 2-3 يىلمۇ ساقلىمىدى. تەخمىنەن بىر 2-3 ئاينىڭ ئىچىدە سۈرىيەنىڭ لاسكىيە ۋە باشقا كىچىك شەھەرلىرىمۇ بار. ئاساسلىق لاسكىيەنى ئاساس ئالغان ھالدا ناھايىتى چوڭ بىر ئەلەۋى ياكى بولمىسا شىئە قىرغىنچىلىقى بولدى. بەزى نېمىلەرگە قارىغاندا، ئەڭ تۆۋەن بەرگەن سانلاردا 1300، ئوتتۇرا ھالدىكى دېسەك بولىدىغان سانلاردا 3000 نەچچە يۈز، ئەڭ جىق بەرگەن سانلاردا 7500 نەپەر شىئە خەلقى، ئەر، ئايال، ئوغۇل، قىز، كىچىك بالا، 2 كۈننىڭ ئىچىدە قىرغىن قىلىندى سۈرىيەدە. بۇ جىق مېدىيالارغا چىقمىدى، لېكىن ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بۇ نەرسىلەر توغرۇلۇق باياناتلارنى بەرگەن بولدى. يەنى بۇ يەردىمۇ مائەلىسەف، مىڭ ئەپسۇس، دېگىنىمىز چىقتى. ئۇندىن كېيىن سۈرىيەدىكى شىئەلەر ئىسيان قىلغان بولدى، نامايىش قىلغان بولدى، ھەممىسى قانلىق باستۇرۇلدى. يەنى ئوتتۇرا شەرقنىڭ تەقدىرى بۇ ئەمدى. بۇ يەرگە دېموكراتىيە كەلمەيدۇ. يەنى دېموكراتىيە كەلگۈزمەيدۇ. قايسى تەرەپ كۈچلۈك بولسا، ئاجىز بولغان تەرەپتىكى مەزھەپنى ئېزىدىغان يەر. يەنى بۇرۇن سۈننىيلەر ئېزىلگەن بولسا، ئەمدى شىئەلەرنىڭ ئېزىلىشى باشلاندى. ئەپسۇس، بۇنىڭدىمۇ دېگىنىمىز توغرا چىقتى. ئەمما يەنە شۇ خەلق، يەنە شۇ ئىنسانلار، بىگۇناھ ئىنسانلار ئۆلىدۇ يەنى. بۇرۇن ئەسەدنىڭ قولىدا سۈننىي خەلق، سۈننىي بولۇپ قالغان گۇناھى ئۈچۈن، سۈننىي بولغانلىقى ئۈچۈن قىرىلغان بولسا، ئەمدىكىلەر شىئە بولغانلىق گۇناھى ئۈچۈن ئېزىلىشقا ئۇچرايدۇ. سۈرىيەنىڭ تەقدىرى بۇ. ئۇندىن كېيىن يەنە بىر بولغان ئىش، شارا بىلەن ياكى بولمىسا ئەسلى ئىسمى جۇلانى بىلەن ماۋۇ مەزلۇم كوبانى، كۈردلەرنىڭ بېشىدىكى ئىككىسى كۆرۈشتى. مەن بۇرۇن ئانالىز قىلغانتىم سۈرىيەنى، بۇ ئىككىسىنىڭ كىملىكىنى شۇ پروگراممىدا تونۇشتۇرۇپ ئۆتكەنتىم. مېنىڭ دېگىنىمدە، سۈرىيەدىكى كۈرد قوراللىق كۈچلىرى قورال تاشلىمايدۇ ۋە تۈركىيەنى فىرات دەرياسىنىڭ شەرقىگە ئۆتكۈزمەيدۇ ھەم بۇ يەردە بىر دېموكراتىك دۆلەت قۇرۇلمايدۇ، بۇنى توسايدۇ باشقا دۆلەتلەر دېگەنتىم. بۇ ئىككىسى كېلىشىم تۈزدى. بۇ كېلىشىمنى ئامېرىكىنىڭ سېنتكومنىڭ بېشىدىكى، ئاشۇ سۈرىيەدىكى گېنېرالنىڭ ئورۇنلاشتۇرغىنى ئىككىسىنىڭ كېلىشتۈرگەنلىكى توغرىسىدا خەۋەرلەر چىقتى. بۇنى يەنە بۇرۇنقىغا ئوخشاش تۈركىيەنىڭ مېدىيالىرىدا بۇ ناھايىتى چوڭ غەلىبە بولدى، ئەمدى بىرلىشىدۇ، قورال تاشلايدۇ دېگەندەك خەۋەرلەر چىقىشقا باشلىدى ۋە شۇنداق خەۋەرلەر بىر مەزگىل چىقىپ، ئاندىن كېيىن بېسىقتى ئەمدى. ئەمما ئەمەلىيەتتە راست شۇنداقمۇ، راست ئاشۇ مېدىيالارنىڭ دەۋاتقىنىدەكمۇ؟ بۇلار نېمىدە كېلىشتى؟ ئالدى بىلەن كېلىشىلگەن سەككىز ماددىلىق بىر كېلىشىم تۈزدى. بۇ سەككىز ماددىلىق كېلىشىمگە بىر قاراپ چىقايلى. تۈرك مېدىياسىدا بېرىلگەن خەۋەرلەردە كېلىشىلگەن سەككىز ماددىلىق كېلىشىم تۆۋەندىكى سەككىز ماددىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى بۇنىڭ بىرىنچىسىدە پۈتۈن سۈرىيەلىكلەرنىڭ دىن ۋە يا ئېتنىك، يەنى مىللىي كىملىكىگە قارىماستىن، ھەممىسىنى تەمسىل قىلىدىغان ۋە سىياسىي قاتىلىم بولىدىغان، سىياسەتتىن قوشۇلىدىغان ھەقلىرىنى گۈۋەنچىگە ئېلىش دەيدۇ. يەنى قانۇن جەھەتتىن ئاساس بىلەن قوغداش دەيدۇ. ئىككىنچى ماددىسى بەك مۇھىم. كۈرد توپلۇمىنىڭ، يەنى كۈردلەرنىڭ سۈرىيەنىڭ ئايرىلماس بىر پارچىسى ئىكەنلىكىنىڭ تونۇلۇشى ۋە ئاساس قانۇندىكى ھەقلىرىنى گارانتىيە ئاستىغا ئېلىش. ئۇنىڭدىكى ئۈچىنچىسى، سۈرىيە تۇپراقلىرىنىڭ تامامىدا ئاتەشكەس ساقلانمىسى، يەنى ھەممە سۈرىيە تۇپراقلىرىنىڭ ھەممىسىدە ئۇرۇش توختىتىش، جەڭنى توختىتىش. ئۇنىڭدىن كېيىن شەرقىي شىمال سۈرىيەدىكى پۈتۈن سىۋىل ۋە ئەسكەرىي كۇرۇملارنىڭ سىنىر قاپلىرى، يەنى چېگرالارنىڭ، ھاۋا ئايرودروملارنىڭ، ئۇنىڭدىن كېيىن نېفىت ۋە گاز نۇقتىلىرىنىڭ سۈرىيە دەۋلىتىنىڭ باشقۇرۇش ئاستىغا كىرىش دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بەشىنچىسى، ھەممە يېرىدىن ئايرىلغان سۈرىيەلىكلەرنىڭ دەۋلەتنىڭ قوغدىشى ئاستىدا ئۆزىنىڭ يۇرتلىرىغا قايتىشى. ئاندىن كېيىن ئالتىنچىسى، سۈرىيەنىڭ ئەسەد ھۆكۈمىتى ۋاقتىدىكى قېلىپ قالغان كۈچلەر ۋە دەۋلەتنىڭ خەۋپسىزلىكىگە تەھدىت ئەكېلىدىغان پۈتۈن كۈچلەرنىڭ، پۈتۈن كۈچلەرگە قارشى مۇجادىلىنى دەستەك، يەنى پۈتۈن كۈچلەرگە قارشى بىرلىكتە ھەمكارلىشىپ كۈرەش قىلىمىز دەيدۇ. يەتتىنچىسى، ئايرىلىش، يەنى سۈرىيەدىن پارچىلاش چاقىرىقلىرىغا ۋە ئوخشىمايدىغان گۇرۇپپىلار ئارىسىدىكى نەپرەت سۆزلىرىگە ۋە يېڭى جېدەل چىقىرىدىغان ۋەقەلەرنىڭ رەت قىلىنىشى، يەنى ئىككى تەرەپ تەرىپىدىن. ئۇنىڭدىن كېيىن ما سەككىزىنچىسى، ئەسلى گەپ سەككىزىنچىسىدە، يەنى بۇ كېلىشىمنىڭ ئەمەلگە ئېشىشى ئۈچۈن مۇشۇ يىلنىڭ ئاخىرىغىچە كومىتېتلار قۇرۇلۇپ، بۇنى ئىجرا قىلىش دەيدۇ. يەنى بۇ يەردە ئەڭ ئاساسلىق، يەنى بىر مۇنچە گۈزەل نەرسىلەر بار-دە، ئەمما ئەڭ ئاساسلىق ئىككى نەرسە يوق. بىرىنچىسى، مەن ئۆتكەندە دېگىنىمدەك، YPG ياكى بولمىسا SDG دەيدۇ، سۈرىيەدىكى كۈرد قوراللىق كۈچلىرى قورال تاشلامدۇ؟ سوئال بۇ. بۇ يەردە ئۇ گەپ يوق. قورال تاشلايدۇ دېگەن گەپ يوق. ئەسكىرىي نەرسىلەر دەۋلەتكە بىرلىشىدۇ دەيدۇ، لېكىن دەۋلەتكە قانداق بىرلىشىدۇ؟ يەنى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىمۇ سۈرىيەگە بىرلەشتى، ئارمىيىسىگە، لېكىن قورال تاشلىمىدى، ئۆز ئالدىغا مۇستەقىل. كۈردلەرمۇ شۇنداق بولامدۇ؟ يەنى كۈردلەرنىڭ قورال تاشلايدۇ دېگەن گېپى يوق بۇ يەردە. ئىككىنچى ئەڭ مۇھىم نەرسە، سۈرىيەدە كۈردىستان ئاپتونوم رايونى قۇرۇلامدۇ؟ ئۇمۇ يوق يەنى. پەقەت ئاندا دۆلەت پارچىلانمايدۇ بۇ دەپ كۈردلەرنىڭ مۇستەقىللىق ئېلان قىلماسلىقى توغرىسىدا گەپ بار، ئەمما ئاپتونومىيە توغرىسىدا گەپ يوق. بۇنى ئەمدى بەزى مۇتەخەسسىسلەر ئىككىنچى ماددىسىنى تۈركىيە ئۈچۈن خەتەرلىك دەۋاتىدۇ. يەنى كۈردلەرنىڭ سۈرىيەنىڭ ئايرىلماس بىر قىسمى ۋە كۈردلەرنىڭ سۈرىيە ئاساسىي قانۇنىدا ھەقلىرىنىڭ قوغدىنىشى دېگەن مۇشۇ يەردىن ئاپتونومىيە چىقىدۇ دەۋاتىدۇ. مەن ئۆتكەنكى ئانالىزىمدىمۇ دېگىنىمدەك، تۈركىيە فىراتنىڭ شەرقىگە ئۆتەلىسە بىر، ئىككىنچىسى سۈرىيەدە بىر كۈرد ئاپتونوم رايونى قۇرۇلمىسا، تۈركىيە غەلىبە قىلغان بولىدۇ. ئەگەر بۇ ئىككىسى بولمىسا، تۈركىيە مەغلۇپ بولغان بولىدۇ بۇ يەردە دېگەنتىم. ھازىر بۇ يەردە بۇ ئىككىلا نەرسە يوق بۇ كېلىشىمنىڭ ئىچىدە. ئاندىن كېيىن، بۇ سەككىزىنچى ماددىسىدىكى بۇلار ئەمدى كومىتېت قۇرۇپ، قايسى ئىشلارنى قانداق قىلىدۇ، ئەمدى بىر يىل سۆزلىشىدىكەن بۇلار. يەنى بۇ كېلىشىمدە، تۈرك مېدىيالىرىنىڭ دېگىنىدەك ئۇنداق بىر خوش خەۋەر يوق ئەمەلىيەتتىچۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ سۆزلەيدىغان يەنە بىر تېما، يەنى كېلىشىمنىڭ مەزمۇنى بۇ ئەمدى. YPG ياكى بولمىسا بۇ سۈرىيەدىكى قوراللىق كۈچلەر پۈتۈنلەي قورال تاشلىۋەتكىنى يوق تېخى. ئەمدى بۇ تارىخقا قارايدىغان بولساق، ئۆتمۈشكە، بۇ يەردە بىر نەرسە ئەنسىرىتىدۇ. يەنى 2003-يىلى ئامېرىكا ئىراققا كىرگەندىمۇ نەق مۇشۇنداق بولغان. يا تۈركىيەدە تېررورنى تۈگىتىمىز دېگەن، PKK قورال تاشلايدۇ دېگەن، ئانىڭدىن كېيىن ماۋۇ ئىراقنىڭ ئىچىدىكى سۈرىيەنىڭ پەشمەرگىلەر ئۇلار. ئۇلارمۇ ئىراق ھۆكۈمىتىگە قوشۇلىدۇ دېگەن، ئىراق ئارمىيىسىگە. ۋە قوشۇلدى ئىراق ئارمىيىسىگە سۆزدە، ئەمما پۈتۈنلەي ئۆز ئالدىغا مۇستەقىل ھالدا تۇردى. ئۇندىن سىرت، PKK ياكى بولمىسا تېررور تۈگەيدۇ دېگەن بىلەن ئەمەلىيەتتە كۈردىستان ئاپتونوم رايونى قۇرۇلدى ئىراقتا. ھازىرمۇ سۈرىيەدە نەق شۇ بولۇۋاتىدۇ. يەنى بۈگۈن بۇ كېلىشىمدىكى بۇ نەرسىلەر 2003-يىلى ئىراقتا كۆرۈپ بولغان سېنارىيە، يەنى بۇ فىلىمنى بىز كۆرۈپ بولغان 2003-يىلى. شۇنىڭ ئۈچۈن يەنىلا مۇھىم نۇقتا شۇ، سۈرىيەدە بىر ئاپتونوم رايون قۇرۇلامدۇ؟ ئاندىن كېيىن سۈرىيەدىكى كۈردلەر قورال تاشلامدۇ؟ ئەڭ مۇھىم نۇقتا مۇشۇ ئەمدى. بۇنىڭغا ھازىرقى ما كېلىشىمدە جاۋاب يوق. خوش، كېلەيلى ئۇندىن كېيىنكى ۋەقەگە. ئۆزبېكىستاندا ماۋۇ خىتايلارغا قارشى بىر نامايىشلار بولدى، خىتاي تىجارەتچىلەرگە قارشى. مەن بۇ توغرىسىدا بەك جىق نۇقتىدا توختالمايمەن. چۈنكى ھازىر ئۆزبېكىستاننىڭ ئەھۋالى توغرۇلۇق بەك بىر نەرسە، كېسىپ بىر نەرسە دېيىشكە بالدۇر. پەقەت دەيدىغان ئىككى نۇقتام بار. بىرىنچىسى، مۇشۇ سوۋېتلار بېسىۋالغاندىن كېيىن، خىتايلار بىزنى بېسىۋالغاندىن كېيىن، سوۋېتلار ماۋۇ غەربىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىن، خىتايلار بىزنى، سوۋېتلار بولسا غەربىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمىزنى ناھايىتى ئېغىر دەرىجىدە مېڭىمىزنى يۇدى. تارىخىمىزنى يوقاتتى، تىلىمىزنى ئۆزگەرتتى، بۇزدى، نۇرغۇن ئىشلارنى قىلدى. بۇ جەرياندا بىز خېلى ئېغىر تەسىرگە ئۇچرىدۇق ئۇنىڭ. غەربىي تۈركىستاندا بولسا ئوخشاشنى قىلدى. ئەمما بۇنىڭ ئىچىدە ئاشۇ تەسىرگە ئۇچرىدى خەلقلەر ئەلۋەتتە. بۇنىڭ ئىچىدە بۇ سوۋېتنىڭ مېڭە يۇيۇش تەسىرىگە مېنىڭ قارىشىمدا ئەڭ ئاز ئۇچرىغانلار ئۆزبېكىستاندىكىلەر. قازاقىستان، قىرغىزىستان دېگەن باشقا ئىستانلارغا قارىغاندا ئۆزبېكىستاننىڭ خەلقىدىكى كىملىكنى يوقىتالمىدى. مەسىلەن، بۇنىڭ ئەڭ ئاددىي بىر نېمىسى، قازاقىستانغا بېرىپ مەن بىر ئۇيغۇر دېسەك، «خىتايسكى، خىتايدىن كەلدىڭ» دەيدۇ. قىرغىزىستانغا بېرىپ مەن ئۇيغۇر دېسەك، «خىتايسكى، خىتايدىن كەلدىڭ» دەيدۇ. ئەمما ئۆزبېكىستانغا بېرىپ مەن ئۇيغۇر دېسەك، «شەرقىي تۈركىستان» دەيدۇ بۇلار. تېخى ئۇنتۇپ قالمىدى، يەنى ئۆزبېكلەرنىڭ خاتىرىسى ۋە ئەسلىمىسىنى، يەنى بۈگۈنكى ئۆزبېكلەرنىڭ باشقىلارنىڭكىنى يۇغاندەك يۇيالمىدى. ھەتتا بىزنىڭمۇ خاتىرىمىزدىن كۆتۈرۈلۈپ كەتكەن نۇرغۇن نەرسە ئۆزبېكىستان خەلقىنىڭ خاتىرىسىدە يەنىلا بار. شۇنىڭ ئۈچۈن ئۆزبېكىستان باشقىلارغا ئوخشىمايدۇ ھازىر. مۇشۇ تۈركىستان رايونىدىكى باشقا دۆلەتلەرگە ئوخشىمايدۇ. بۇلار جىق نەرسىلەردە باشقىلارنىڭ ئالدىدا. بۇ بىرىنچى نۇقتا. ئىككىنچى نۇقتا، ئۆزبېكىستاننىڭ 2005-يىلى تۇنجى نامايىشى چىققاندىن كېيىن، ئۇ يەردە باستۇرۇلدى. يەنە بىر دۆلەت قۇرۇلغاندىن كېيىن، ئۇنىڭ بېشىدىكى دىكتاتورلۇق بىر مەزگىل ياشايدۇ. ئاندىن كېيىن خەلق ئويغىنىپ، بارا-بارا ئىسيان بىلەن، نامايىش بىلەن بارا-بارا دېموكراتىيە يولىغا ماڭىدۇ. ئەمدى بۇ دۆلەت، يېڭى قۇرۇلغان دۆلەتلەرنىڭ قىلىدىغان ئىشى بۇ. ئۆزبېكىستاندا بۇ خېلى بالدۇر بولدى ۋە ئۆزبېكىستاندا بۈگۈن دۆلەتنىڭ باشقۇرۇش ئىدېئولوگىيىسى، دۆلەتنىڭ ئىدېئولوگىيىسى نېمە دېگەن سوئال بار، ئۇلۇسنىڭ باشقۇرىدىغان. نېمىلەر قازاقىستان، قىرغىزىستان دېگەن باشقا ماۋۇ تۈرك جۇمھۇرىيەتلىرى ھېلىقى سوتسىيالىزم، كوممۇنىزمنى تاشلاپ چىققاندىن كېيىن، نېمىنى ئىدېئولوگىيە قىلىشنى بىلمەي، ئۇلار پىرقىراپ قېلىقلىق. شۇڭا كۆپىنچىسىدە ئىدېئولوگىيەدە قەبىلە كاللىسى بىلەن تار مىللەتچىلىك قىلىپ، ئۇنىمۇ قىلاي دېسە، رۇس نوپۇسىدىن قورقۇپ، ئۇنىمۇ قاملاشتۇرالماي، ئىككى خىل گەپ قىلىش ئېھتىمال، ئەھۋالى ئېغىر، بولۇپمۇ قازاقىستاندا. لېكىن ئۆزبېكىستاندا شۇنى بايقىدىمكى، ما خەۋەردىمۇ دېگىنىدەك، يەنى ئۆزبېكىستان باشقىلارغا قارىغاندا بىر قەدەر جەمئىيەت ئوچۇق ھازىر. ئۇنىڭ ئۈستىگە بۇلار مۇشۇ ئۇلۇسنى باشقۇرىدىغان دۆلەت ئىدېئولوگىيىسى دېگەن نەرسىگە ئۆزبېكىستانغا لىبېرالىزم كىرىپ بوپتۇ. ھازىر تېخى ئۆزبېكىستاندا ئەڭ ئاساسلىق ئىدېئولوگىيەنىڭ بىرسى لىبېرالىزم ئەڭ ئاساسلىق يولنى ئېلىپ مېڭىۋېتىپتۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆزبېكىستاننىڭ زىيالىيلىرى بولسۇن، ھازىر يېڭىدىن چىقىۋاتقان ئاجايىپ-ئاجايىپ زىيالىيلىرى بار، مەيلى ياشلىرى بولسۇن، مەيلى چوڭلىرى بولسۇن. بۇ زىيالىيلارنىڭ ئۆزئارا قىلىۋاتقان مۇنازىرىلىرى، ئۆزئارا ئوتتۇرىغا قويۇۋاتقان نۇقتىلىرى ۋە قىلىۋاتقان مۇنازىرىسىنىڭ سۈپىتى، سەۋىيەسى دېگەن نۇقتىلارغا قارىساق، تۈركىيەدىكى مۇنازىرىلەردىن يۇقىرى ھازىر ئۆزبېكىستاندا بولۇۋاتقان مۇنازىرىلەرنىڭ سەۋىيەسى. ئۆزبېكىستاندا بولۇۋاتقان ئۆزىنىڭ نۇقتىئىنەزىرىنى قويۇش، قارشى تەرەپنىڭكىنى چۈرۈتۈش، ناھايىتى بىر-بىرسىگە ھۆرمەت قىلغان ئاساستا مەدەنىي شەكىلدە بىر-بىرسى بىلەن مۇنازىرە قىلىش دېگەن نەرسىلەردە ئۆزبېكىستان ھازىر تۈركىيەنىڭ ئالدىغا ئۆتۈپ كېتىپتۇ. ئۇ قەدەر يۇقىرى سەۋىيەلىك بىر ھالەتتە مېڭىۋاتىدۇ. مېنىڭ ئۆزبېكىستان توغرۇلۇق دەيدىغىنىم مۇشۇ ئاساسلىق ئىككى نۇقتا. يەنى بۇنداق بىر جەمئىيەتتە، ئىجتىمائىي جەھەتتىن بۇنداق بىر جەمئىيەت ناھايىتى تېز ئويغىنىدۇ ۋە تېز يېتەكلىنىدۇ. شۇڭا خىتايغا قارشى چىققان نامايىش، بۇ مېنىڭچە ئىشلارنىڭ باشلىنىشى. ئۆزبېكىستاندىن ئىنشائاللا جىق نەرسىلەر چىقىدۇ ئالدىمىزدا. مۇشۇنداقلا ماڭسا، بۇنى يەنە بىر سىياسىي كىرىزىس بىلەن، يەنە بىر ئىش بىلەن باستۇرۇۋېتىلمىسە، ھازىرقى كەيپىيات ناھايىتى ياخشى، ئىدىيە جەھەتتىن، پىكىر جەھەتتىن ئويغىنىدىغان، يېڭى ئىدىيەلەرنىڭ كىرىدىغان ۋە بىر-بىرسى بىلەن توقۇنۇشىدىغان ئىدىيە، پىكىر جەھەتتىن ناھايىتى ياخشى بىر مۇھىت باركەن ئۆزبېكىستاندا. بۇنىڭغا مەن شەخسەن ھەيران قالدىم. شۇڭا قېنى ئىنشاللا خەيرلىك بولسۇن. ھەم خىتايغا قارىتا بۇ سەگەكلىكمۇ مۇشۇ مۇھىت بولغاچقا بولۇۋاتقان نەرسە. خىتايغا قارشى زىيالىيلارمۇ ئوچۇق ئاشكارا سۆزلىيەلىگەنلىكى ئۈچۈن، يازالىغانلىقى ئۈچۈن، خەلقىنى سەگەك تۇتۇشقا تىرىشىۋاتقانلىقى ئۈچۈن باشقا تۈرك جۇمھۇرىيەتلىرىدە بولمىغان بىر ئەھۋال بۇ يەردە بولۇۋاتىدۇ. قىرغىزىستاندا بۇرۇن خىتايلارغا قارشى نەرسىلەر چىققان، لېكىن ئۇ بۇ قەدەر ھېلىقى بىر ئايدىڭلىنىش، بىر ئويغىنىش بىلەن ئەمەس، بىر ھېسسىي، خەلقنىڭ ھېسسىي شەكلىدىلا بولغان ۋە قىرغىزىستان ھۆكۈمىتى خەلقنى ئاساسىي جەھەتتىن باستۇرۇپ قوياتتى. لېكىن ئۆزبېكىستاندا زىيالىيلار بۇ ئىشنىڭ بېشىدا. زىيالىيلار پىكىر جەھەتتىن يېتەكلەش بولغاچقا، بۇنىڭ ئۈنۈمىمۇ باشقىچە بولىدۇ، كەلگۈسىمۇ ئىنشاللا پارلاق بولىدۇ. ئىنشاللا باستۇرۇۋېتىلمىسۇن، ئۆزگەرتىلمىسۇن. ئۆزبېكىستاندىكى بۇ ئويغىنىش پۈتۈن تۈركىستاننى ئويغىتىدۇ ئىنشاللا. شۇڭا ئۆزبېكىستان توغرىسىدا مېنىڭ دەيدىغىنىم مۇشۇنچىلىك. ئەمدى ئاخىرسىدا بىر نەرسىنى قوشۇپ قويسام، ئۆزبېكىستاندىكى خىتاي ماللىرىنى ساتىدىغان، خىتاينىڭ تەسىرىنى قىلىۋاتقانلار خىتاي ئۆزى بېيىتقان ئۇيغۇرلار. بىزنىڭ ۋەتەندىن چىققان ئۇيغۇرلارنى تىقىۋاتىدۇ. چۈنكى ئاۋىلىغى خىتايلار قازاقىستان، قىرغىزىستانغا كىرسە، ئۇ يەردىكى خەلقنىڭ قايتۇرىدىغان ئىنكاسى بىلەن ئۆزبېكىستاننىڭكى ئوخشىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆزبېكىستاندا ئۇيغۇر، يەنى كۆرۈنۈشتىكى ئۇيغۇر ئەمەلىيەتتە خىتاينىڭ مېلىنى ساتىدىغان، خىتاينىڭ گېپىنى قىلىدىغان ئادەملەر ئارقىلىق كىرىۋاتىدۇ بۇ يەرگە. قېنى ئاخىرسىدا قانداق چىقىدۇ، كۆرىمىز. ئۆزبېكىستان خەلقىگە بۇ يېڭى ئويغىنىش ۋە يېڭى تەپەككۇر، يېڭى تەرەققىيات جەريانىدا ئىنشاللا ئۇتۇق تىلەيمىز. ئەمدى كېلەيلى كېيىنكى تېمىغا. ماۋۇ، بۇ تېمىنىمۇ ئامال بار قىسقا سۆزلەشكە تىرىشىمەن. ماۋۇ بىر ئىككى كۈننىڭ ياغى ئىستانبۇلنىڭ شەھەر باشلىقى ئەكرەم ئىمامئوغلى قولغا ئېلىندى. بۇنىڭ بىلەن مەن بىر قانچە نەرسە فېيسبۇكقا چىقىرىپ قويدۇم. بۇنىڭغا ھەر خىل ئىنكاسلار چۈشتى. بۇ توغرىسىدىمۇ بىراز توختىلىپ ئۆتەي. چۈنكى بىزنىڭ ئەڭ جىق قېرىنداشلىرىمىز نوپۇس جەھەتتىن ئەڭ جىق غەرب دۆلەتلىرى ئىچىدە، يەنى ئەگەر تۈركىيەنىمۇ غەرب دېسەك، تۈركىيەدە ياشىغانلىقى ئۈچۈن بۇنىڭغا بىراز توختىلىشىمىز لازىم دەپ ئويلىدىم. ئەكرەم ئىمامئوغلى قولغا ئېلىندى. ئەكرەم ئىمامئوغلى ئۆكتىچى پارتىيە CHPنىڭ ئىستانبۇل شەھەر باشلىقى. بۇ قولغا ئېلىنغاندىن كېيىن مۇشۇ 2-3 كۈننىڭ ياغى تۈركىيەدە ئاجايىپ چوڭ نامايىشلار چىقىۋاتىدۇ. ئەڭ مۇھىمى ئۇنىۋېرسىتېتلار، پۈتۈن تۈركىيەدىكى ئۇنىۋېرسىتېتنىڭ ئاساسەن ھەممىسى دېگۈدەك ھازىر ئوقۇغۇچىلار كوچىغا چىقىپ كەتتى، يەنى. نېمىدە بىر سان كۆردۈم، ئىستانبۇلنىڭ ساراچخانىدا بىرىنچى كۈنى 120 مىڭ، ئىككىنچى كۈنى 160 مىڭ، ئۈچىنچى كۈنى بىر 300 مىڭ ئادەم يىغىلىپتۇ. ئەمدى مانا شەنبە كۈنى ئۇلاردا تاڭ ئاتساق، يەنە 500 مىڭغا چىقامدۇ، 1 مىليونغا چىقامدۇ، كۆرىمىز. ئەمما بەك چوڭ بىر ۋەقە بولدى بۇ. بۇ يەردە مەن داۋاملىق قىلغىنىمدەك، ھېلىقى بىر تەرەپنى تۇتۇپ، يەنە بىر تەرەپنى دۇمبالايدىغان ياكى ما تەرەپنى تۇتۇپ، ئاياقنى دۇمبالايدىغان، بولۇپمۇ ياق، تۈركىيەنىڭ قەھۋەخانىلىرىدىكى، چايخانىلىرىدىكى ھېلىقى دېدىكودۇ، قۇرۇق ئاقمايدىغان گەپ بىلەن بىر-بىرسى بىلەن سوقۇشىدىغان يەردىكى گەپنى قىلماقچى ئەمەسمەن. مەن بۇ يەردە بىراز ئىشنىڭ، بىلىسىلەر، مەن كىم نېمە دەپتۇ، ئۇ نېمە دەپتۇ ئەمەس، ئىشنىڭ بىراز ماھىيىتىنى ئېچىشقا تىرىشىمەن. يەنى بۇ ئىش نېمە ئۈچۈن بولدى؟ نېمە ئىشقا؟ مېنىڭ ئاساسلىق مەركەزلىشىدىغان يېرىم شۇ. ئۇيغۇرلارغا ئۇ پايدىلىق، بۇ ياخشى ئادەم، بۇ ئەسكى ئادەم دېگەنلەر توغرىسىدا ئاخىرسىدا ئۆزەمنىڭ قارىشىمنى دەيمەن، ھازىر ئۇ گەپنى دېمەكچى ئەمەسمەن. ھازىر پەقەت نېمە ئۈچۈن بۇ ئىش بولۇۋاتىدۇ ۋە بۇرۇن بولغانمۇ بۇنداق ئىش؟ شۇنىڭ توغرىسىدا توختالماقچىمەن، قېرىنداشلار. ئالدى بىلەن بۇ ئەكرەم ئىمامئوغلۇنىڭ قولغا ئېلىنىش سەۋەبى ئىككى تۈرلۈك دەپ چىقتى. سوتنىڭ ئەيىبنامىسى ئۇ يەر بۇ يەردىن ئېقىپ چىقىشقا باشلىدى. بىرسى پارىخورلۇق. بەزىلەر دەيدۇ، 360 مىليارد لىرا پارا ئالغان دەيدۇ. يەنى ئىستانبۇلنىڭ ئومۇمىي بۈدجېسى 360 مىلياردمۇ، يەنى قانچە يىللىق بۈدجېسى، يەنى 6-7 يىللىق. ئۇنىڭ كېيىن ئىككىنچىسى تېررورلۇق دەيدۇ. تېررورچىلارنى ئىشقا ئالغان، تېررورلۇق تەشكىلاتىنىڭ بېشى بولغان دەيدۇ. ئەمدى بۇنىڭ ھېلىقى سۈيىنى چىقىرىدىغان يەرلىرىگە كىرمەيمەن، پەقەت ئىككىسىنى بىر جۈملە بىلەنلا قارىشىمنى دەۋېتەي. بىرىنچىسى، ئەگەر تۈركىيەدە بىر شەھەر باشلىقى پارىخورلۇق قىلىپ قولغا ئالىمىز دېسە، مېنىڭچە تۈركىيەدە شەھەر باشلىقى قالمايدۇ. ھەتتا مىنىستىر، پىرېزىدېنتمۇ قالمايدۇ، ئەگەر ئۇ نۇقتىدىن قولغا ئالىمىز دېسە. تۈركىيەدە 2 يىل ياشاپ باققان بىر ئادەم بولۇش سۈپىتىم بىلەن دەۋاتىمەن بۇنى. ئىككىنچىسى تېررورلۇق، يەنى تېررورلۇق، يەنى PKK بىلەن مۇناسىۋەت بار دېيىلسە، شۇنىڭ ئۈچۈن قولغا ئېلىندى دېيىلسە، ئابدۇللا ئۆجالان بىلەن ھازىر، يەنى تېررور PKKنىڭ تۈرمىدىكى بېشىنى پارلامېنتقا كىرىپ، شۇ يەردە سۆزلىتىمىز دەۋاتقانلارچۇ ھازىر. ئەردوغان بىلەن دەۋلەت باھچېلى ئابدۇللا ئۆجالاننى پارلامېنتقا كىرمەكچى، ئۇ يەردە سۆزلەتمەكچى، ھەتتا پارلامېنت ئەزاسى قىلىشىمۇ مۇمكىن. ئەگەر بۇ ئىككى، ئۈچ PKKلىقنى نېمىگە ئالدى دېسە، ئىشقا ئالدى ۋە تېررورلۇق قىلدى دېسە، بۇ ۋاقتىدا ئەردوغان بىلەن باھچېلى نېمە بولدى؟ يەنى تېررورنىڭ بېشىنى پارلامېنتقا كىرىمىز، بۇنى سۆزلىتىمىز دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئۇ ئىككى ئەيىبنامىگە مېنىڭ تۇنجى ئىنكاسىم بۇ، يەنى. پارا ئالدىمۇ، نېمە ئىش قىلدى، قانداق قىلدى، ئۇنى سوتنىڭ جەريانىدا كۆرىمىز ئەمدى ئالدىمىزدا. مېنىڭ دەسلەپكى ئىنكاسىم بۇ. ئەمما ئەسلى مەسىلە، بۇ تېررورلۇق بولسۇن ياكى پارا ئېلىش بولسۇن، بۇنى تۇتقۇزۇشتا، ئاندىن راست بۇنىڭ ئۇنىۋېرسىتېت دىپلومىنى ئەمەلدىن قالدۇردى. 35 يىلنىڭ ئالدىدا ئالغان دىپلومى ئەمەلدىن قالدى ھازىر. بۇ يەردىمۇ سورايمىزدا، يەنى بۇنىڭ دىپلومىنى 35 يىلنىڭ ياغى ئەمەلدىن قالدۇرمىغان دىپلومنى ئەمدى ئەمەلدىن قالدۇرۇش نېمە ئۈچۈن؟ چۈنكى ئەكرەم ئىمامئوغلۇنى CHP، يەنى ئۆزىنىڭ پارتىيىسى ئەردوغانغا قارشى پىرېزىدېنت كاندىداتى قىلىپ سايلامغا چىقارماقچى ئىدى. تۈركىيەنىڭ پىرېزىدېنتى بولۇش ئۈچۈن چوقۇم ئەڭ ئازدا ئالىي مەكتەپتە باكلاۋۇرلۇق پۈتتۈرگەن بولۇش دېگەن شەرت بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭ دىپلومىنى يوق قىلىۋەتسە قارشىسىغا چىقالمايدۇ. يەنى مۇنداق بىر نۇقتا بار. ئەمما بۇنىڭ دىپلومىنى ئۇ سەۋەبتىن يوق قىلىۋەتسە، تۈركىيە ئۈچۈن بۇندىن كېيىن بۇنىڭ تەسىرى قانداق بولىدۇ؟ يەنى تۈركىيەدە قانچە مىڭلىغان، ھەتتا قانچە يۈز مىڭلىغان ئادەمنىڭ دىپلومىغا قايتا قاراپ چىقىش كېرەك. ئۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارنىڭ دىپلوملىرىچۇ؟ مەسىلەن، بىرىنچى بولۇپ بۇنى كۆرگەن ۋاقتىمدا كۈلگۈم كەپ كەتكەن يېرى، مەسىلەن، ئەركىن ئەكرەم ئەپەندىمنىڭ دىپلومى قانداق بولىدۇ، مەسىلەن؟ ئەركىن ئەكرەم ئەپەندىم ۋەتەندە دوختۇرتى، دوختۇرلۇقتىن تۈركىيەدە تارىخقا كىردى. يەنى تۈركىيەنىڭ مائارىپ سىستېمىسىدا تەبىئىي پەندىن ئىجتىمائىي پەنگە يۆتكىلىشنىڭ شەرتلىرى قانداق بولىدۇ؟ كىرگىلى بولامدۇ؟ ئەگەر كىرگىلى بولمىسا، ئۇ ئەركىن ئەكرەم قانداق كىردى دەپ، ئەتىگۈن ئەركىن ئەكرەم ئەپەندىممۇ دىپلومىدا ئايرىلىپ قېلىشى مۇمكىن، ئەگەر بۇنداق ماڭسا. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ قىلغان ئىشى، يەنى تۈركىيەدە بەك چوڭ، بەك چوڭ مەسىلىلەرگە سەۋەب بولىدۇ بۇ دىپلومىنى يوق قىلىۋېتىش. ئەمدى شۇنى قىلدى. ھەتتا قولغا ئالدى. ئۇنداق بولسا، قېرىنداشلار، نېمە ئۈچۈن ئىزدىنەيلى ئالدى بىلەن؟ نېمىشقا بۇنى قولغا ئالدى؟ ئىشنىڭ ماھىيىتىنى بىر كۆرۈپ چىقايلى. بىرىنچىسى، بۇ ئالدىنقى يىلى، 2024مۇ، 2023 بۇلارنىڭ نېمە بولدىغۇ، شەھەرلەر سايلىمى. شەھەرلەر سايلىمىدىكى ھەر قايسى شەھەرلەرنىڭ، بولۇپمۇ ئاساسلىق تۆت شەھەرنىڭ نەتىجىسى. بۇنىڭ بىرىنچىسىگە قارىساق، ئەڭ ئۈستىدىكىسى ئىستانبۇلنىڭ شەھەر سايلىمىغا قارىساق، ئەكرەم ئىمامئوغلۇ 51% بىلەن يەڭدى. ئاق پارتىيىنىڭ نامزاتى مۇرات كۇرۇمنىڭ ئالغان نېمىسى 39دە 63%. يەنى ئىككىسىنىڭ ئارىسىدا 11، 12% پەرق بار. ھەتتا 12، 13% پەرق بار. ئۇنىڭدىن تېخىمۇ ئېچىنىشلىقى، ئۇنىڭ ئاستىغا قارايلى، ئەنقەرەگە. سول تەرەپتىكى CHPنىڭ ۋەكىلى مەنسۇر ياۋاش 60%. 60%، قېرىنداشلار. يا بۇ ھازىرقى زامان بەلەدىيە، بۇنداق شەھەر سايلىمىدا ئالىدا كۆرۈنىدىغان سان ئەمەس بۇ. 60%. ئاق پارتىيەنىڭكى تۇرغۇت ئالتىنوق 31%. ئۇنىڭ ئاستىغا قارىساق، ئىزمىرگە زاتەن قارىشىمىزنىڭ ھاجىتى يوق، چۈنكى ئۇ CHPنىڭ مەركىزى، ئۇ يەردە 48% CHP يەڭدى. ئۇنى دېيىشنىڭ ھاجىتى يوق زاتەن، ئۇ يەردە داۋاملىق CHP يېڭىدۇ. ئەمدى ما ئاستى سول تەرەپكە قارايلى. بۇرسا، بۇ يەر ناھايىتى مۇھىم. بۇرسامۇ بۇرۇن ئاق پارتىيىنىڭ بازىلىرىنىڭ بىرسى، بۇ يەردە 47% بىلەن CHP يەڭدى. ئاندىكى ئانتاليا، ئانتاليادا كۆپىنچە CHP يېڭىدۇ ئەمدى، ئۇ يەردە 48%. يەنى مەنمۇ بۇرۇن بىر سانىغانتىم. ئىستانبۇل، ئەنقەرە ۋە بۇرسا دەپ. ئۇ ۋاقىتتا ماڭا بەزىلەر دەپتىكى، تۈركىيەنىڭ ئىككىنچى چوڭ شەھىرى بۇرسا ئەمەس، ئىزمىر دەپ. ئىزمىردا CHP يېڭىۋېرىدۇ، شۇنىڭ ئۈچۈن سانىمايمىز بىز ئادەتتە ئۇنى. ئەڭ مۇھىمى مۇشۇ، ئىستانبۇل، ئەنقەرە، بۇرسا. بۇنىڭ ھەممىسىنى CHP ئەپ بولدى. بولۇپمۇ ئەنقەرەدە ھېلىقى تۈركچە ئېزىپ كەچتى دەيدىغۇ، ئېزىپ ئۆتەپ كەتتى ئۈستىدىن دەسسەپ. ئەمدى بۇ بىر ئىككى يىلنىڭ ئالدىدىكى سايلام. نەتىجىسى، يەنى CHP ئاق پارتىيەدىن ئاساسلىق مۇھىم شەھەرلەرنىڭ ھەممىسىنى، ھەتتا كىچىك شەھەرلەردىنمۇ نۇرغۇننى تارتىۋالدى ھازىرغىچە. ئاندىن كېيىن بۇ سايلامدىن كېيىن 2025 كىرگەندىن كېيىنچۇ ئەھۋال قانداق؟ يەنى نۇرغۇنلىغان تەتقىقات مەركەزلىرى، نۇرغۇنلىغان سىياسەت پىلانلايدىغانلار، مەسىلەن، شىركەتلەر بۇ يەردە كىم يېڭىدۇ، قانداق بولىدۇ دەپ، ھەر ئايدا يا 3 ئايدا بىر مۇشۇ خەلقنىڭ رايىنى سىناپ تۇرىدۇ. داۋاملىق راي سىناش قىلىپ تۇرىدۇ. قانداق، كىمگە سايلايسىز، بۈگۈن سايلام بولسا كىمگە بېلەت تاشلايسىز دېگەن شەكىلدە. دېمەك، 2025-يىلدىكى بۇنداق نەرسىلەردە تۈركىيەنىڭ ۋە چەت ئەلنىڭ، باشقا دۆلەتلەرنىڭ شىركەتلىرىنىڭمۇ قىلغان راي سىناشلىرى بار. بۇ راي سىناشلاردا ھەممىنى كۆرسىتىپ يۈرۈش بەك نېمە، بۇ سان سىپىر كىچىك بولغاندىكىن بەك جىق بولۇپ كېتىدىكەن. شۇڭا ۋەكىل خاراكتېرلىكتىن تاللىدىم. 2025تە راي سىناشلارنىڭ ئەھۋالى قانداق؟ مانا ماۋۇ پارتىيەنىڭكى، يەنى قايسى پارتىيە، ھېلىقى نامزاتلار ئەمەس، پارتىيە توغرىسىدا 2024نىڭ 10-ئاينىڭكىغۇ دەيمەن، بۇلتۇرنىڭ 10-ئاينىڭكى. بۇنىڭغا قارىساق، CHP 29%، ئاق پارتىيە 28%. يەنى ئالدىدىكى سايلامدىمۇ، مانىڭدىمۇ بېلەت تاشلىغان خەلقنىڭ ئومۇمىي سانىنى سانىغان ۋاقتىدا CHP ئۆتۈپ بولدى ئاق پارتىيەنىڭ ئالدىغا. CHP ھازىر تۈركىيەنىڭ بىرىنچى چوڭ پارتىيىسى بولۇپ بولدى. ئەمدى مەيەرگە قارىساقمۇ، بۇ يەردىمۇ ئاشۇ ھازىر دېگەن گېپىم چىقىپ تۇرىدۇ. CHP ئاق پارتىيەنىڭ ئالدىغا ئۆتۈپ بولدى، ماۋۇ 2024 10-ئاينىڭكى. 2025تە بۇنىڭدىنمۇ بەتەر، يەنى CHP 30 نەچچە پىرسەنتكە چىقىپ بولدى، ئاق پارتىيە چۈشۈۋاتىدۇ. ئۇنىڭكى، يەنى ھازىرقى ئەھۋال بۇ 2025تىكى. ئۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت سايلىمىچۇ؟ ئەگەر ئەكرەم ئىمامئوغلى چىقىپ قالسا ئەردوغاننىڭ قارشىسىغا، خەلقنىڭ قارىشى نېمە؟ ئەكرەم ئىمامئوغلى بۇ 2025 2-ئاينىڭكى، ماۋۇ چەت ئەلنىڭ ئىشلەتكەنلىرىدىمۇ 1-2% پەرق بارلىرىنى كۆردۈم. ئەنگلىيەنىڭ، گېرمانىيەنىڭ، ئاۋسترالىيەنىڭ ئىشلەتكەن ئانكېتلىرى باركەن، مۇشۇنداق راي سىناشلىرى. ھەممىسىدە ئەكرەم ئىمامئوغلى 50%نىڭ ئۈستىدە ھازىر. ھەتتا مەنسۇر ياۋاشنى سورىسا ئايرىم، يەنى مەنسۇر ياۋاش بىلەن ئەردوغان ئىككىسى ئۇزچىلىسا، مەنسۇر ياۋاشنىڭ تېخىمۇ يۇقىرى. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى ئەھۋال، تۈركىيەدە سايلام بولسا ھازىر، ئاق پارتىيە مەجلىسنىمۇ تارتقۇزۇپ قويىدۇ، ئەردوغانمۇ ئۇتالمايدۇ. ھازىر پۈتۈن ئانكېتلار، پۈتۈن ھەممە راي سىناشلار ھەممىسى بۇنى كۆرسىتىگلىك. شۇنىڭ ئۈچۈن بۇرۇن ئەردوغاننىڭ ھۆكۈمەتكە كەلگەن ۋاقتىغا قارىساقمۇ، ئەردوغاننىڭ يولىمۇ مۇشۇنداق كېسىلگەن. ئەردوغانلار كەلگەن ۋاقتىدا بۇلار شەرىئەتچى، بۇلار تۈركىيەگە شەرىئەت ئەكېلىدۇ دەپ بۇلارنىڭ يولىنىمۇ كەسكەن، توسىغان. ھەتتا ئەردوغاننى قولغا ئالغان، بىر شېئىر ئوقۇدى دەپ. بۇنى كەينىگە قويدۇمغۇ دەيمەن. ھە. مانا ما رەسىمگە قاراڭلار. ئۈستىدە ئەردوغاننىڭ تۈرمىگە كىرىپ، تۈرمىگە ماڭغان ۋاقتى ئاۋۇ. ھۆكۈم ئېلان قىلىپ، بۇ خەلقنى كۈشكۈرتكەن نېمە بىلەن تۈرمىگە 8 ئايمۇ كېسىلگەن. شۇ ۋاقتىدا تۈرمىگە كىرگەن ۋاقتىدا خەلق ئاندا ئۇزاتقان ئەردوغاننى. ما ئاستىدىكىسى ئەكرەم ئىمامئوغلى. يەنى بۇ ئۆزىگە قارشى سايلامدا ئۆزىنى يېڭىۋېلىش ئېھتىمالى بولغان كاندىداتنى تۈرمىگە سولاش ياكى بولمىسا بۇنىڭ يولىنى كېسىش ياكى بولمىسا بۇنى پارا يېدى، ئۇ بۇ قىلىش دېگەن بۇ ئىشلار 80-، 90-يىللاردىكى تۈركىيەتى ئۇ. بۈگۈنكى قايسى دۆلەت دېسەڭلار، بۈگۈنكى رۇسىيە ئۇ. مەسىلەن، رۇسىيەدە پۇتىنغا قارشى چىقسىڭىز، خەلقنىڭ ئاۋازىنى توپلىسىڭىز، ئىككى خىل ئېھتىماللىق بار. يا قوش تىرناقنىڭ ئىچىدە پارىخورلۇق قىلدى دەپ تۈرمىدە ياتىسىز، ياكى كوچىنىڭ ئوتتۇرىسىدا ئېتىۋېتىدۇ رۇسىيەدە، ئۆلتۈرۈپلا ئېتىدۇ. يەنى پۇتىنىزم بۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر تۈركىيەدىمۇ بۇرۇن ئەردوغاننى مۇشۇنداق تۈرمىگە سولىغانلىقى ئۈچۈن ئەردوغان يەڭگەن. چۈنكى ئاق پارتىيەنىڭ ھېچقاچان ئۆزىنىڭ قوللىغۇچىسى 30%تىن ئېشىپ باقمىدى. 30 نەچچە پىرسەنتتە تۇرىدۇ. داۋاملىق بۇ كىم قوللايدۇ دېسەڭلار، مەركەزگە يېقىن ئوڭچىلار، مەركەزگە يېقىن سولچىلار. بولۇپمۇ ئەردوغان مۇنداق تۈرمىگە كىرگەندىن كېيىن بۇ بىر ھېلىقى مېنى بوزەك قىلىندىم دېگەن بىر ئىماژ، بىر ئوبراز چىققاندىن كېيىن لىبېراللار، يەنى ماڭا ئوخشاش ئادەملەر، توختا، مانىڭ قىلغىنى ئادالەتسىزلىك بولدى، ئاشتا قىلغىنىغا مۇشۇنىڭغا بېلەت بېرەيلى دېگەن شەكىلدە ئەردوغاننى قوللىغان. ئەمدى كۈن ئايلىنىپ بۈگۈن ئەكرەم ئىمامئوغلۇنىمۇ تۇتۇپ ئەكىرىپ سولىسا، ئەردوغان بۇ، مېنىڭچە، سىياسىي تاكتىكا جەھەتتە بۇ بەك چوڭ خاتالىق قىلدى. چۈنكى ئۆزىگە ئاشتاق قارشى تەرەپ، بۇرۇنقى شۇ جەھەپەلىكلەر، بۇرۇنقىلار بۇنى شۇنداق توسقانلىقى ئۈچۈن يەڭگەنتى ئۆزى. ۋە بۇ 8 ئاي تۈرمىدە ياتتىمنىڭ مېۋىسىنىمۇ خېلى يېدى. خېلى جىق ۋاقىتلا ھېلىقى ئۇيغۇرچە ياپىلاق تىلدا دېسەك، ئۇششۇقنىڭ ئويۇنىنى خېلى ياخشى ئوينىدى. ئەمدى بۈگۈن ئەكرەم ئىمامئوغلۇنىمۇ ئۆزىگە ئوخشاش ئەكىرىپ سولىۋەتسە، بۇ ئەكرەم ئىمامئوغلۇغا پايدىلىق بولامدۇ، زىيانلىق بولامدۇ؟ ھازىر، مەسىلەن، شەخسەن مەن ئەكرەم ئىمامئوغلۇنىڭ سىياسىي قاراشلىرى نېمىلىرىگە قوشۇلمايمەن، قوللىمايمەن. ئەمما بۇ يەردە قىلىنغان بىر ئادالەتسىزلىك دەپ، مەن تۈركىيەدە بولسام، ئاشتاق قىلغىنىغا مانا دەپ ئەكرەم ئىمامئوغلۇغا بېلەت تاشلايمەن. يەنە بىر بۇنىڭ خاتالىقنىڭ يەنە بىر نەتىجىسى نېمە بولدى دېگەن ۋاقتىدا، سول تەرەپتىكى ئادەمنىڭ يا مەركەز ئوڭدىكى، ئاندىن كېيىن لىبېراللارنىڭ، ئەركىنلىك دەيدىغانلارنىڭ، بۇلارنىڭ ئىچىدە ئەكرەم ئىمامئوغلۇنى ياخشى كۆرمەيدىغان ئادەملەرنىمۇ ئەكرەمچى قىلدى ھازىر. يەنە بىرسىگە، بۇ سول تەرەپتىكى پارامپارچە، ھېلىقى ئىشچى پارتىيىسى، جەھەپ، يەنە بىر نېمە، يەنە بىر نېمە دېگەن بىر-بىرسى بىلەن بىر يەرگە كېلەلمەيدىغان سول پارتىيەلەرنىڭ ھەممىسىنى بىر يولدا بىرلەشتۈرۈپ قويدى. ھازىر ھەممە پارتىيەلەر بىرلىكتە چىقىۋاتىدۇ نېمىگە؟ نامايىشقا. بۇ نامايىش ئەمدى يوغىنامدۇ ياكى ئەردوغان قىلىچ بىلەن، كالتەك بىلەن، ساقچىنىڭ گازى بىلەن باستۇرالامدۇ؟ ئەمدى كۆرىمىز. ئەمما بولغۇلۇق نېمە بولدى؟ ئەڭ تېز سۈرئەتتە نەتىجە نېمە چىقتى دېگەندە، ئەكرەم ئىمامئوغلۇ قولغا ئېلىندى دېگەن خەۋەر چىققان ھامان تۈركىيەنىڭ لىراسى 10% كۈچىنى قايبەتتى، كۈچىنى يوقاتتى. يەنى تۈركلەر، پۈتۈن تۈركىيەدىكى ھەممە ئادەم، تۈرك لىراسى بىلەن مائاش ئالىدىغان ئادەمنىڭ ھەممىسى بىر كېچىدە 10% كەمبەغەللەشتى. بۇ تېخىمۇ داۋاملىق بولىدۇ، چۈنكى ھازىر باشقا دۆلەتلەرنىڭ شىركەتلىرى، چەت ئەل مەبلىغى بۇ يەردىن قاچىدۇ بۇنداق ئىش بولسا. 35 يىلنىڭ ياغى گەپ قىلمىغان دىپلومنى بۈگۈن سېنىڭكىنى يوق قىلىمىز دېسە، ئۇ تۈركىيەدە ئوقۇغانلار ھەممىڭلار بۇندىن كېيىن خەتەر ئىچىدە ھەممىڭلار. بۇنىڭ بېشىدا ئەركىن ئەكرەم بار. سىلەرنىڭ دىپلومىڭلارنىڭ قانداق گارانتىيىسى بولىدۇ بۇندىن كېيىن؟ ئۇنىڭدىن كېيىن ئىككىنچىسى، چەت ئەل مەبلىغى قاچىدۇ بۇنداق قانۇن يوق يەردە. شۇنىڭ ئۈچۈن تۈركىيە بۇنىڭدىن كېيىن تېخىمۇ بەربات، تېخىمۇ چۆكىدىغان بىر ھالغا كېتىدۇ. بۇ يەردىكى مەسىلە ھەرگىزمۇ ئەكرەم ئىمامئوغلۇنى قوللايمەن ياكى ئەردوغاننى قوللايمەن مەسىلىسى ئەمەس. بۇ يەردىكى ئەڭ ئاساسلىق مەسىلە تۈركىيە مۇشۇ ئەكرەم ئىمامئوغلۇ قولغا ئېلىنغان كۈنى رۇسىيەلىشىشنى باشلىدى، يەنى. رۇسىيەگە ئوخشاش بىر ئادەم بار. ئۇ ئادەمنىڭ قارشىسىغا كىم چىقسا يا تۈرمىگە كىرىدۇ، يا كوچىدا ئۆلىدۇ. ئۇنىڭ كەينىدىن قانۇن يوق. ئاشۇ پۇتىننىڭ دېگىنى ھېساب. ئاشۇنداق بىر يەرگە مېڭىشقا باشلىدى. مەن بۇرۇن ئەردوغاننى مۇشۇ دىكتاتور دېسە ياۋروپالىقلار، مەن ئۇنىڭغا قارشى چىقاتتىم، يەنى. چۈنكى مەن يەرلەردىمۇ، ئاۋسترالىيەدىمۇ، ئاۋسترالىيەلىكلەر بىلەن مۇنازىرە قىلىپ قالساق دەيتتىم-دە، قاندا دىكتاتور سايلامغا چۈشىدۇ، قاندا دىكتاتور سايلامدا ئۇتتۇرۇۋەتسە ئورنىدىن چۈشىدۇ دەيتتىم. ئەمما بۈگۈن ئەردوغان ئەكرەم ئىمامئوغلۇنى قولغا ئېلىشى بىلەن، يەنى سايلامدىن قورقۇپ ئۆزىنىڭ كاندىداتىنى قولغا ئېلىشى بىلەن شۇنى بىلدۈردىكى، سايلام بىلەن چۈشۈشنى خالىمايدىكەن. يەنى بۇ نەق دىكتاتورنىڭ ئىزاھلىنىشى بۇ. يەنى بۇ ھەرىكەتتىن كېيىن ئەردوغاننى دىكتاتور دېيىشكە بولىدۇ ئەمدى. رەسمىي نېمىگە، دىكتاتور دېگەن سۆزنىڭ ئېنىقلىمىسىغا چۈشىدىغان بىر دىكتاتورلۇق باشلاندى ئەمدى تۈركىيەدە. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئاخىرى نەگە بارىدۇ؟ ئەگەر ئەردوغاننىڭ بۇ ماڭغىنى مۇشۇ بويىچە مېڭىپ، بۈگۈن كوچىدىكىلەر ئەكرەم ئىمامئوغلۇنى قوللىمايدىغانلار ھەممىسى ئەكرەم ئىمامئوغلۇنى قوللايدىغان بولاپ، سايلامدا يېڭىمىز دېسە، بۇ ئەكرەم ئىمامئوغلۇنى بىر نەرسە قىلىپ يوقىتىۋەتسە ياكى بولمىسا بۇنىڭغا قارشى چىقىپ، بۇلار يېڭەلمىسە نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا، قەدەممۇ قەدەم ئالدى بىلەن تۈركىيە رۇسىيەلىشىدۇ، ئاندىن كېيىن ئۇرۇگۋايلىشىدۇ، ئاندىن كېيىن خىتايلىشىدۇ. يەنى تۈركىيەنىڭ بۈگۈنكى ئەھۋالى، تۈركىيە ئىككىنچى دەرىجىلىك دېموكراتىيە، بىرىنچى دەرىجىلىك دېموكراتىيە ئەمەس تۈركىيە. تۈركىيە 90 يىلدا تېخى دېموكراتىيەنى غەلىبىلىك ھالدا قۇرۇپ چىقالمىدى. يولدا مېڭىۋاتىدۇ، ئاشۇنداق ئۆزىنىڭ تەجرىبىسى بىلەن توپلاپ ئۆزى مېڭىۋاتىدۇ، ئەمما ماۋۇ كەينىگە تارتىدۇ بۇلارنى. ئىككىنچى دەرىجىلىك دېموكراتىيەدىن رۇسىيەلىشىدۇ، ئاندىن كېيىن ئۇرۇگۋايلىشىدۇ، ئاندىن كېيىن خىتايلىشىدۇ ما مېڭىشتا. چۈنكى بۇ مېڭىش پۈتۈن تۈركىيەنىڭ كەلگۈسىدىكى ئىككى يا ئۈچ ئەۋلاد بۇنىڭ بەدىلىنى تۆلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى نەرسە، بۇ بەك خەتەرلىك نەرسە. مەيلى ئەكرەم ئىمامئوغلۇ تۈرمىگە كىردى، ھە ماقۇل، بۇنى پارىخوركەن دەپ جىم ياتسا تۈركلەر، ئاندىن كېيىن نۆۋەت مەنسۇر ياۋاشقا كېلىدۇ. مەنسۇر ياۋاشنىمۇ سولىسا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىمۇ سولىسا، مەسىلەن، نېمە ئۇ، ئۈمىد ئۆزاتما؟ ئۈمىد ئۆزداغ. ئۈمىد ئۆزداغ. ئۇ نېمىشقا تۈرمىدە؟ يەنى ئۇ ئادەم نېمە ئىش قىلدى، نېمىشقا تۈرمىدە؟ ئۇمۇ بىر زەپەر پارتىيىسىنىڭ بېشىدىكى ئادەم، ئۇ نېمىشقا تۈرمىدە؟ چۈنكى ئۇنىڭمۇ نېمىشقا تۈرمىدىلىكىنىڭ ماھىيىتى، سەۋەبى شۇ. ئەردوغان يەنە پىرېزىدېنت بولغۇسى بار. لېكىن ئاساسىي قانۇندا ئىككى قېتىم پىرېزىدېنت بولۇپ بولدى. ئاندىكى ئاساسىي قانۇندا بىر يوچۇق بار. ئەگەر ئىككىنچى قېتىملىق نېمىسى، مۇددىتى توشماي تۇرۇپ، بىر بالدۇر سايلام بولۇپ كېتىپ قالسا، ئۇ ئىككىنچى قېتىم ھېسابلانمايدۇ، يەنە بىر قېتىم ئولتۇرالايدۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەردوغان ماندا بىر تاچۇقتا ھازىر. جىددىي بالدۇر سايلام، مۇددەتتىن بۇرۇن سايلام قىلسا، يەنە سايلىنىش ھوقۇقى بار. ئەمما ئۇنى قىلسا، ئاباي ئانكېتىلارنى كۆردۈڭلار، ھازىر ئۇتتۇرۇۋېتىدۇ سايلامنى. ئەمما ئۇنى قىلماستىن، بىراز ۋاقىت تارتاي، مەسىلەن، سۈرىيەنى فەتھ قىلدۇق، ئەي نېتانياھۇ ياكى بولمىسا تېشىدىن بىر دۈشمەن، مەن بولمىسام سىلەر يوق بولىسىلەر دەيدىغان گەپلەر بىلەن ۋاقىتنى ئۇزارتىپ، 2028گە ئاپىرىپ سايلام قىلسا، ئۇ ۋاقىتتا ئۆزىنىڭ سايلامغا چۈشۈش ھوقۇقى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەردوغان نېمە ئىش قىلىۋاتىدۇ دېگەندە، ھېلىقى ئابدۇللا ئۆجالاننى بىراز بوشىتىپ، ھازىر كۈردلەرنىڭ پارتىيىسى بولغان دەم پارتىيە بىلەن بىرلىكتە ھەمكارلىشىپ، ئۇلارغا ئابدۇللا ئۆجالاننى بېرىپ، ئاساسىي قانۇننى ئۆزگەرتمەكچى مەقسەت. ئابدۇللا، نېمە، ئەردوغاننىڭ مەقسىتى ئاساسىي قانۇننى ئۆزگەرتىپ، ئىككى قېتىم، پىرېزىدېنت ئىككى قېتىم ئولتۇرالايدۇ دېگەننى يوق قىلىپ، ئاندىن كېيىن 2028دە سايلامغا چۈشۈپ، ئۆلگۈچە ئولتۇرۇش مەقسەت. ئۇنىڭغا قارشىلىق ئۇ كۈردلەرنىڭ پارتىيىسى نېمە سوراۋاتىدۇ؟ ماۋۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنىدىن تۈركىيەدىكى ھەممە ئادەم تۈركتۇر دېگەن ماددىنى چىقىرسا، بىز تۈرك بولمايمىز، بىزنىڭ ھەقلىرىمىز ئۇ بۇ دېگەن شەكىلدە سودىلىق بولۇۋاتىدۇ. ئەمما قىزىق يېرى، دەم پارتىيە بىلەن بىر يەرگە كەلگەن، ئابدۇللا ئۆجالاننى قويۇپ بېرىمىز دەۋاتقان ئادەم ئەكرەم ئىمامئوغلۇنى تېررورچى دەپ سولىغىنى بۇ بىر قارا كومېدىيە ۋە تۈركىيەنىڭ تارىخىدا كەلگۈسىدە 20-30 يىلدىن كېيىن ھۆججەتلىك فىلىمدا ھەممە ئادەم ھېلىقى تۈركىيەنىڭ تارىخىدىكى بىر قارا كۈن، بىر قارا يۇمۇر شەكلىدە كۆرىدىغان بىر ھادىسە بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ھازىرقى نەرسە مۇشۇنداق مېڭىۋاتىدۇ ئەمدى. قېنى سولامدۇ ياكى بولمىسا سولىمامدۇ، قانداق بولىدۇ؟ بۇنىڭ ھەممە ئەھۋالىنى ئالدىمىزدىكى كۈنلەردە كۆرىمىز. لېكىن فورمۇلا ۋە تارىخ ھەممە نەرسە بىزگە شۇنى كۆرسىتىدۇكى، رۇسىيەلىشىشنىڭ بىرىنچى قەدىمى بېسىلدى ھازىر. ئۇ يەنە داۋاملىق، يەنە سايلىنىپ، يەنە مۇشۇ يولدا ماڭسا، يەنە چىققان ئۆكتىچىنىڭ سەل خەلقنى توپلىيالىغىنىنى تۇتۇپ سولاپ قىلسا، ئۇرۇگۋايلىشىدۇ بۇلار. ئۇرۇگۋايلىشىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پارتىيە بىلەن دەۋلەت بىر بولۇپ كەتكەندىن كېيىن، باشقا پارتىيەگە ياشاش نېمىسى بەرمىگەن ۋاقتىدا، ئاندىن كېيىن خىتايلاشقان بولىدۇ. خىتايغا ئوخشاشلا دۆلەت بولىدۇ. ئەمدى قايسى يولنى تاللايدۇ؟ ئۇنى تۈركىيەدىكى خەلقنىڭ ۋە سىياسەتچىلەرنىڭ ئەھۋالى كۆرسىتىدۇ، ئەمدى ئالدىمىزدا كۆرىمىز. ئەمدى ئۇيغۇرلار ئۈچۈنچۇ؟ بىز ئۇيغۇرلار ئۈچۈن پايدىلىق بولۇشى قانداق؟ ئەڭ پايدىلىق بولىدىغان ئەھۋال قايسى؟ مېنىڭ قارىشىم شۇ، شەخسىي قارىشىم. مېنىڭ قارىشىمدا تۈركىيەنىڭ بېشىغا ئەنقەرەنى ئاباي 60% ئۇتقان مەنسۇر ياۋاش چىقسا، بىز ئۈچۈن ئەڭ پايدىلىق. مەن ئاباي دېگىنىمدەك، ئەكرەم ئىمامئوغلۇنىڭ جىق جەھەتلەردىكى سىياسىي مەيدانىنى مەن ياخشى كۆرمەيمەن. ئەمما مەنسۇر ياۋاشنىڭ ھېلىقى مىللەتچى ھەرىكەت پارتىيىسىدىن كەلگەن كىملىكى بار. ئاندىكى بۇرۇن ئۇيغۇرلار بىلەن ھەپىلەشكەن، ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەت قىلغان تارىخى بار. ئاندىكى ئۇ ئادەمنىڭ بىر مۇنداق تۇرۇشى بار، ھازىرغىچە بۇزمىغان بەزى بىر قىزىل سىزىقلىرى بار. شۇڭا مېنىڭچە مەنسۇر ياۋاش كەلسە بىزگە ئەڭ پايدىلىق بولىدۇ. ئۇنىڭدىكى ئىككىنچىسى، يەنە بىر ئادەم ئۇنتۇلۇپ قېلىۋاتىدۇ ھازىر. ئۇ ئادەم ھازىر جىممىدە ئايرىم پارتىيە قۇرۇۋاتىدۇ. قۇرۇپ بولدى يېقىندا. ئاناختار پارتىيىسى، ئاچقۇچ پارتىيىسى دەپ. ئۇ ئادەمنىڭ ئىسمى ياۋۇز ئارى ئالىئوغلۇ. بۇ ئادەمگىمۇ دىققەت قىلىشىمىز كېرەك. چۈنكى بۇ ئادەم ئەسلى ئۇيغۇرلارنىڭ دوستلىرىدىن بىرسى بۇ ئادەم. شۇنىڭ ئۈچۈن مەنچە ئەڭ گۈزەل سېنارىيە شۇ. مانسۇر ياۋاش پىرېزىدېنت بولسا، ياۋۇز ئارى ئالىئوغلۇنىڭ بۇ يېڭى قۇرغان پارتىيىسى مەجلىسكە، 7% دېگەن ھېلىقى توساقتىن جىق ئاۋاز ئېلىپ مەجلىسكە كىرەلىسە، بىز ئۈچۈن ئەڭ پايدىلىق ئىش شۇ دەپ قارايمەن، ئۇيغۇرلار ئۈچۈن. ئەمما ھازىرقى مېڭىشتا ئۇ چاتاق. ھازىرقى ما مېڭىشتا تۈركىيەدىكى ئۇيغۇرلار بەلكىم ئەتىگۈن كۈدى-كۆپەڭلارنى يىغىشتۇرۇپ، ياۋروپاغا يەنە بىر كۆچۈشكە مەجبۇر قېلىشىڭلار مۇمكىن ھازىرقى مانا مېڭىشتا. چۈنكى بۇ مېڭىش خەلققە نەپەس ئالغۇزىدىغان بىر مۇھىتنى تارايتىۋېتىدىغان، ھەتتا ئاخىرسىدا بىراق ئېلىۋالىدىغان بىر يۆنىلىش بۇ. شۇڭا قېنى كۆرىمىز، تۈرك خەلقى، تۈركىيەنىڭ سىياسەتچىلىرى نېمىنى تاللايدۇ، قانداق قىلىدۇ، ئالدىمىزدا كۆرىمىز. ئانىڭدىن كېيىن مەندىن سورايدىكەن، سىز قايسى سىياسەتچىنى ياخشى كۆرىسىز ياكى بولمىسا كىمنى ياخشى كۆرىسىز؟ مەن ھازىرقى سىياسەتچىلەرنىڭ ھېچكىمنى ياخشى كۆرمەيمەن. ھازىرقى سىياسەتچىلەردە مەن ئۈمىدىمنى ئەڭ كېچىككەندە 2018دە ئۈزدۈم ئاخىرقىلىرىدىن. ئاساسىي جەھەتتىن ھازىرقى سىياسەتچىلەرنى ياخشى كۆرمەيمەن. مەن ئەڭ ياخشى كۆرىدىغان مۇسۇلمانمۇ مازاردا. ھېلىقى دېدىم يا، شېئىرىنى چىقىرىپ قويدۇم يا. قانچە ھەقىقىي مۇسۇلمان كۆرسەم، ھەممىسى مەخپەردىدۇر. مۇسۇلمانلىق بىلمەم، ئەمما گالىبا گۆكلەردىدۇر دېگەن ئادەم مېنىڭ ئەڭ ياخشى كۆرىدىغان مۇسۇلمانىم. يەنى باشتىن ئاياق نېمىنى توغرا كۆرسە، نېمىنى خاتا كۆرسە، ھېچقانداق ئادەمدىن قورقماي، ھەممىنى سۆزلىيەلىگەن ئادەم. ئاشۇ، ھەتتا ئۇنىڭ بەدىلىگە مىسىردا سۈرگۈن بولغان، سۈرگۈندە ياشىغان. تۈركىيەدە ۋاپات بولغان ۋاقتىدا جىنازىسىنى تۆت ئادەم كۆتۈرۈپ كېتىۋېتىپ، ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇغۇچىلىرى كۆرۈپ قېلىپ، «بۇ كىمۇ بۇ؟ ھېچقانداق ئادەم كۆتەرمىگەن، بۇ كىمۇ؟ كىمنىڭ جىنازىسى؟» دېسە، «مەھمەت ئاكىف ئەرسوينىڭ» دېگەندىكىن، ئاشۇ نەچچە ئون مىڭلاپ خەلق چىقىپ، ئاشتاق ئۇزىتىلغان بىر ئادەم بار تۈركىيەنىڭ تارىخىدا. مەن ئەڭ ياخشى كۆرىدىغان مۇسۇلمان شۇ ئادەم. ئىككىنچىسى، مەن ئەڭ ياخشى كۆرىدىغان سىياسەتچى كىم دېسەڭلار، مەن ئەڭ ياخشى كۆرىدىغان سىياسەتچىمۇ ئەپسۇس مازاردا. مەن ئەڭ ياخشى كۆرىدىغان سىياسەتچى مەيلى تۇرۇشى بىلەن، مەيلى مەيدانى بىلەن، مەيلى ئۇيغۇرلارغا بولغان سەمىمىيىتى بىلەن، 2009-يىلى فېتۆچىلەر ئۆلتۈرۈۋەتكەن بىر سىياسەتچى بار تۈركىيەدە. مۇھسىن يازىچىئوغلۇ دەپ. مەن ياخشى كۆرىدىغان سىياسەتچى شۇ. ئۇنىڭدىن باشقا ھازىرقى سىياسەتچىلەرنىڭ ھەممىسى دېگۈدەك ئاساسەن ئوخشاش مەن ئۈچۈن. شۇڭا، يەنى ئەكرەم ئىمامئوغلۇنى قوللايدىكەن، ئەردوغانغا ئۆچكەن، ئانى قوللايدىكەن، مانى ئۆچكەن، يېڭىش كېرەك، ماۋۇ مانداق، ئانداق دەيدىغان جېدىلىڭلارنى قېرىنداشلار قەھۋەخانا سەۋىيەسىدە قىلساڭلار بولىدۇ، مەن ئۇ يەرگە كىرمەيمەن. مېنى ئانى قوللايدىكەن، بۇ جەھەپەلىككەن، بۇ نېمىكەن دەپ گەپلەرنى چىقىرىۋېلىشتىن بۇرۇن، مەن مۇشۇنى دەپ قويغان بولاي. مەن ئەڭ ياخشى كۆرىدىغان مۇسۇلمانمۇ، مەن ئەڭ ياخشى كۆرىدىغان سىياسەتچىمۇ ئىككىلىسى مازاردا. ئەپسۇس. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىم، ئەمدى ماۋۇ تالاس تورىنىڭ بۇندىن كېيىنكى ئىشلىرى توغرۇلۇق مەن ئىككى ئېغىز گەپ قىلىپ، بۈگۈنكى پروگراممىنى ئاياغلاشتۇراي. ئەسلى مېنىڭ تالاس تورى پروگراممىسىدا مېنىڭ قىلماقچى بولغانلىرىم، مۇشۇ بىزنىڭ تارىخىمىز توغرىسىدا بىر 10 پروگرامما قىلىپ، پۈتۈن نېمىگە، خەلقىمىزگە ۋە تارىخقا 2020-يىللاردا مانداق بىر پروگرامما بولۇپ، ما 10 پروگراممىنى قىپتىكەن دېگەن شەكىلدە بىر نوت قالدۇرۇپ قويۇش نىيىتىم بارتتى. تارىخىمىزنىڭ ئاشۇ ھونلاردىن باشلاپ مۇشۇ ئىككىنچى جۇمھۇرىيەتكىچە ھەقىقىي بىر تارىخنى سۆزلىتىپ، تارىخچى قېرىندىشىمىز نۇرەددىن ئىزباسار قېرىندىشىمىز بىلەن 10 قىسىملىق قىلىپ بۇنى قالدۇرۇپ قويۇش نىيىتىم بارتتى. ئۇنىڭدىكى يەنە بىرسى ئۇقۇملار مەسىلىسى توغرىسىدىمۇ مۇشۇ ھەر قايسى ساھەلەر بويىچە بىر بەش ياكى كاللامدا بىر بەش پروگرامما قىلىپ، نېمە ئۈچۈن ئىجتىمائىي پەنلەرگە ئۇقۇملار يەتمەيدۇ؟ خەلقئارا مۇناسىۋەتلەر ۋە سىياسەت ئىلمىدە مىسالىنىڭ پروگراممىسىنى ئۆزۈم قىلالىساممۇ، لېكىن باشقا ساھەلەر، مەسىلەن، ئىنسانشۇناسلىق توغرىسىدا، جەمئىيەتشۇناسلىق توغرىسىدا ياكى باشقا ئىجتىمائىي پەننىڭ باشقا ساھەلىرى توغرىسىدا مىساللىرى بىلەن، شۇ ساھەدىكى ئادەملەر بىلەن مۇشۇ نېمە ئۈچۈن ئۇقۇملار يەتمەيدۇ دېگەن توغرىسىدا بىر بەش قىسىملىق بىر پروگرامما قىلىش نىيىتىم بارتتى. ئۇنىڭدىن كېيىن باشقا يەنە پروگراممىلاريۇ، زىيارەتلەر، مۇنازىرىلەر قىلىش نىيىتىم بارتتى. ئەمما بارتتى دەپ گەپ قىلىۋاتىمەن، ھەممىڭلارنىڭ چۈشىنىپ بولغىنىڭلاردەك، ئۇلارنى قىلمايمەن، قېرىنداشلار، ۋاز كەچتىم. چۈنكى بۇ يەردە شۇنى ئويلىدىمكى، يەنى تارىخىمىز يالغان دەپ مېنىڭ ئىچىم پۇشسا، تارىخچىلارنىڭ ئىچى پۇشمىسا، بۇ ئامال يوقكەن. ئىجتىمائىي پەنلەرگە ئۇقۇملار يەتمەيدۇ، ما ئۇقۇملارنى تۈزەش كېرەك دەپ، ئۇ مېنىڭ ئىچىم پۇشسا، مەن سۆزلىسەم، مەن بىر نەرسە يازسام، سۆزلىسەم، بۇنىڭمۇ ھېچقانداق ئەھمىيىتى يوقكەن. شۇ ئادەملەرنىڭ ئۆزىنىڭ ئىچى پۇشمىسا. شۇنىڭ ئۈچۈن مەن تالاس تورىدا قىلىدىغان شۇ پروگراممىلارنى قىلمايمەن، قېرىنداشلار. ھەممە نەرسىنى قىلىش پىلانىنىڭ ھەممىسىنى ئۆچۈرۈۋەتتىم. شۇڭا، قېرىنداشلار، بۇندىن كېيىن تالاس تورىدا كۆپىنچە زىيارەت خاراكتېرىدىكى پروگراممىلار بولىدۇ. كۆپىنچە تۇمارسا ئالماس خانىم بولۇشى مۇمكىن سەھنىدە يا ئېكراندا. شۇڭا مۇشۇ ئاخىرقى تالاس تورىنىڭ بۇندىن كېيىنكى نېمىسى توغرىسىدىكى بىر چۈشەنچەمنى دەپ ئۆتۈپ، بۈگۈنكى پروگراممىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمەن، قېرىنداشلار. ھەممىڭلار كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. بۈگۈنكى پروگراممىغا دىققىتىڭلارنى بەرگىنىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ماناس دەرياسى بويىدىكى تەسلىمىيەتچىلىكتىن ئەمەس، تالاس دەرياسى بويىدىكى شىجائەتتىن ئىلھام ئالىمىز، قېرىنداشلار. ھەممىڭلار ئامان بولۇڭلار.